الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس والا سم اگست موقع تھا تر نشیر مزار دے تکش میں مشمان کے کوئی مشہور تک سر موجود تھے جی سر لگے شام پہ جن گلی کو تم سر میں چھ جی عبداللہ تم رہی فرمان کسکر پشن مو آئے گورے 14 اگست مناسبت سر ہوا ہے 14 اگست نہ نہ 14 اگست والا ہوا ہے 14 اگست پاکستان کی اسکول ناڈی دی پشان اسپتال ناڈی دی نوری نوری گڑی نہ ساتما فرمان کسکر سر شاگردی کرے گا چی 14 اگست مزار لزما او مال بستا والا چی 14 اگست مزار لزما کرنل شیر مزار لزما او دا جنڈی میرا پیاد گا او جنڈی رال پلاس کی راہ کا جب بس ہر زیل کی نوری دا کارونا نہ کہو ما جب کل نرشیر مزار لے زما جب کل نرشیر مزار لے زما کی خوشحالی دا خوب ملکو نو آبادی دا او دا عمران خان دا ٹولی ملا نہ کہو ما او دا گران گرانی دا کل نرشیر مزار لے زما جب کل نرشیر مزار لے زما خدا وطن خدا پشی معاشر لکھ دا وطن کی نوری ملا نہ کہو ما زرکلر شیر مزار لے زمان.